الحذر ثم الحذر ثم الحذر، قام يبرق هاجسي قبل الرعود. إن نويت القاف ينزل زي المطر أنزله، والفكر عندي به يجود. إن ودك تهاجين هاجيك بشعر كنه نيازك أو صواريخ السكود. ما هي قليلة حيلة بنقد البشر، الفكر حاضر ما يعيق إنه حدود. وإن ودك أجمع بين وصفك والغجر أو سلالة من سلالات القرود، وألم فيك من الشنايع والعبر وأكون لك خصم ألد من اليهود. أرجمك بالشعر ترجيم الحجر، وأقمعك بالوصف تقميع العمود. لما يبين لك صاحب معتبر المعتبر أولى وأبدأ بالردود. بله جايه ما بنترك أو نظر ع خصمنا حتى نورد هاللحود. وأنا كما ذيب على القمة قهر له قمته حسب العوايد والبنود. الغير رجله ما على القمة أثر، ما ترقى مرقاته شجيعات الأسود. للأسد أدغال غابات وشجر بتشاركه فيها النمورة والفهود. وللذيب 7 مياه عضو القمر أيضا وله وديان نورج من جرود. ما غير عوياته صداها ينتشر، عوياته بتذعر شياطين الوجود. فيها تشبه بالذيابة وافتخر الذيب، ذيب لو تكبل بالقيود. عالي مقامه من بدايات الدهر، مذكور في القرآن براه الودود. بري من دم النبي وما غدر، اللي غدر أبناء يعقوب بشهود. عليهم الله شاهد ثم انتصر، خلاهم اليوسف خشوعا في سجود. واللي تشبه بالحصين محتقر، حقير في نفسه عمره ما يسود. الذيب ما جاز المحارم أو فجر، يوم الحصاني عام محارمها هدود. الكل عارف قيمته بالمختصر، وقيمة الرجال ما هي بالنقود. بعض الأناثي خير من لحية ذكر، وكم من ذكر بتقودها الأنثى تقود.